السلام علیکم براسان جوڑت براسانی زمباد والا نے مشنسرا چیلا میں ریتا تو ڈال بندی مشما در قائم فکونڈی دو چین او داون قائم مر نارکوٹک سگی شاد اپر لینا نسرا کائے اللہ نظر مارگی اسماعیل ازاق اللہ نظر ماشما کونڈی والا شی تحصیلدار اگشتا کونڈی والا زیادہ گرت شاد آروائے دفعہ دار نئے تگی مارا شی تحصیلدار آرڈر رہن روائے ما چشمکی بابو نور احمد کئی نا دے اولی لانڈی دا مارگی یہ اس کا وہ کسٹوم دا ہزار مارگی روائے برزا اللہ آگی ریکا روئے جہانگیر و شوکت تمہارا گرن دا دشمن کنن اور تئی تحصیلدار ہے تئی شان بیار قسم دے کہ تین آما گرن تو شما ذر گرن تئی تحصیلدار اما شان کونڈی مچ اما وشتن اما کونڈی مردم بایدن گوتا خسا کنن اما زمبادی مچ اما وشتن نی دے ما اوگانا نا شش ہزار گرن اما تنگ بلوچ امار 6,000 کونڈی والا نگرن خان میر مچ منوشین کونڈی ارچی ملک کو معتبرن ایشانی دستان گرے تو امن شادہ بدل کنی تو ایشان میلے لوٹ تے قسم اج دیت گشما گتنا یہ صفائی تو نہ ونن ما کنت خدا گند تے فشما گولی و شربت تو مشمار دیما وشین اما سہ روز سیابوز وشتن ارخ و رخ چر رے گرمائت تا شماوتی سردین سائگا واوت اور اما رہن کہیں کزر رگریت اما بدوا اثر در چم یک کی نیک کی کارک ہے آیک مچ والے ہوت ہم مسلمان اگوشت اللہ فکونڈی ما با صحیح گو کونڈی یہ رنگ یار جا مر لیویز ہوئے شگرن دیکھا صحیح کونڈی خراب نہیں ہمیں کہ مرار جا لیویز دو سپاہی گو یک توفک کے وشتی مارگی نون اما زمباد والا امبراس خسا کرتا تحصیلدار گوشداری کونڈی ملک کمیروں معتبر گوشدارن اگر یہ اما دیما آتن تو لائنش گے تو یہ مارا داو دشمان کنن اما ارکا ساجت یا شما جنک بود ذمہ دار امیر ملک معتبر اور تحصیلدار ہیں پچھے ہر جا کی ارکا سا گرے وشی تحصیلدارہ اور ملک کانی معتبرانی گاڑی کائن نام شگرم فریون روانت من نوشی لینا بند کن بس وہاں کی سیابوزن آوتی اندازہ لینا کی اخلاق مردم بیاری تے نی گزارش شمامی شمراسان نی وائسا دیمی دیم دیت کی تحصیلدار وش کی کونڈی عوام وش کی نہ تو اما مجبورن شکایت کرنا آرمی دبرون روڑا یا بندم ہڑتال یا جوڑ کنا وشتن ہڑتال کنا روڑا ما پاچنا کن تک یمی قصہ یا ختم بھی نی وائس ابراز دیمی دیم دیت کی مجھ بوش کا